منهنجا دوست منهنجي چوڻ جو مقصد اهو آهي خدارا مدرسو قائم ڪريو توفيق آهر جهڙو ٿي سگهي باري تعاليٰ وڌائيندو انشاء الله اهو مدرسو توهان تي اڳتي وڌي ڪري چمنستان مصطفيٰ آقا جي صدقي بهترين دارالعلوم جي شڪل اختيار ڪندو. آل رسولن کي چونداسون دعائون ڪندا، عالم سڳورا دعائون ڪندا، مدرسو ضروري آ، تعليم ضروري آ، تعليم کان سواء انسان زنده لاش آ، تعليم نور آ، علم نور آ ۽ نور منجهان نور هي نڪرندو آ. محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جا امتي مسلمان ياد رکجا، قلم ڪهتي هي ڪک هون جنگل ڪا ڪانا هون، صحيح اپنائوگي تو موتي ڪا دانا هون. قلم بادشاهه آ، قلم سلطان آ. علم بادشاهه آ، علم سلطان آ. علم کي جنهن جنهن قوم جهليو آ، پڪڙيو آ، مضبوطي سان علم کي جنهن ٿاميو آ، اهي اڄ وڏين وڏين ڪرسين جي مٿي، وڏن وڏن عهدن جي مٿي، وڏين وڏين سيٽن جي مٿي، وڏن وڏن مقامن جي مٿي فائز آهن ۽ اسان واري قوم اڄ انهي حال ۾ پئي آ. خدارا ائين نه هجڻ کپي. رهي ڳالهه ديني تعليم جي، ديني تعليم توهان اسان جي مٿي فرض آ. جي حلال حلال ۽ حرام سمجهڻ، جائز ۽ ناجائز سمجهڻ، فرض ۽ واجب سمجهڻ، سنت ۽ مستحب سمجهڻ، انهي شين کي نه سمجهي سگهنداسون نه سمجهي سگهنداسون ته پوء مسلماني ڇا جي؟ ڀئي مريدي بعد ۾ آ، مرشد جو فيض بعد ۾ آ، سڀ کان پهرين توهان اسان کي پڪو ۽ پختو مسلمان ٿيڻو. زارو، دل ٿي چوي سدائين منهنجو پنهل پاڳارو، دنيا ۾ کوڙ دلبر منهنجو روضي ڌڻي آ رهبر، دنيا ۾ کوڙ دلبر منهنجو روضي ڌڻي آ رهبر، نانو نبي جني جو ڏاڏو علي آ حيدر. سبحان الله ماشاء الله سبحان الله. نانو نبي جني جو ڏاڏو علي آ حيدر. جنهن جو شان آهي اعليٰ قرآن ۾ اشارو، اي دل ٻڌاء مون کي ڇا سان لڳي نظارو، دل ٿي چوي سدائين منهنجو پنهل پاڳارو. سبحان الله. وري ٻي جاء تي صاحب چويس ٿو ته منهنجو مرشد پاڳارو آ ته مون کي ڪو به غم ڪونهي، مريدن تي کڄي اهڙو دنيا ۾ ڪو قلم ڪونهي. اي مريد تون به اهڙو ٿي. جو ان معيار کي ميٽي، تنهنجي مٿي حرف اچي، تنهنجي مٿي آنچ اچي، تنهنجي مٿي ماڻهو ڪو قلم کڻي، چوي ته ڪو پاڳاري جا فقير ههڙا آهن، خدارا خدارا اهڙو نه ٿي، اهڙو ٿي جهڙو الله ۽ الله جو رسول، مرشد پاڳارو توکي حڪم ڪري تهڙو ٿي. بيشڪ. منهنجو مرشد پاڳارو آ ته مون کي ڪو به غم ڪونهي، منهنجو مرشد پاڳارو آ ته مون کي ڪو به غم ڪونهي، مريدن تي کڄي اهڙو دنيا ۾ ڪو قلم ڪونهي، ڏٺيون مسڪين جي ديدن دنيا ۾ کوڙ درگاهون، نمونو راشدي جهڙو ڪٿي رب جو قسم ڪونهي، منهنجو مرشد پاڳارو آ ته مون کي ڪو به غم ڪونهي، منهنجو مرشد پاڳارو آ ته مون کي ڪو به غم ڪونهي. منهنجي آقا جي محفل آ محبوب صلي الله. کا ساٿ آ اها اڳاڙي کان گهڻي ڀلي وڌندي وڌندي شان منهنجي آقا جو ايڏو وڏو شان آ قسم الله جي هي جهان سڄو منهنجي محبوب مصطفيٰ جو مدد آ. سرڪار اعليٰ حضرت جي زباني توهان جماعت کي بس مان چند اشعار ٻڌائيندي محبوب جي شان ۾ آقا جي شان ۾ ٻڌائيندي هلان ته محبوب مصطفيٰ ڪريم جو عاشق چويس ٿو ته زمين و زمان تمهاري ليي مڪين و مڪان تمهاري ليي. بيشڪ. زمين و زمان تمهاري ليي، هي فرش جو فرش جو هي زمين جو فرش، هي عرش جو ساميانو، هي ڪتيون قطب تارا، هي چنڊ ستارا، هي سڀ ڪجهه جيڪا به خوشي آ، جو ڪجهه آ اهو منهنجي حبيب صلي الله عليه وسلم جي ذات جي لاء، بيشڪ. الله جي محبوب جي لاء. زمين و زمان تمهاري ليي، مڪين و مڪان تمهاري ليي، چنين و چنا تمهاري ليي، بني دو جهان تمهاري ليي، دهن ۾ زبان تمهاري ليي. عاشقن جو ته انداز، حڪم ۽ انهن جي ته سوچ اها آهي ته جيڪا منهن ۾ زبان آهي نه، اها ڪنهن گند گار جي لا، گلا چغلي جي لا يا غلط ڳالهين جي لا يا اجايو فضول ڳالهين جي لا ناهي، هي زبان جيڪا آهي سا سهڻي حبيب جي لا آهي. سبحان الله بيشڪ. تن ۾ زبان تمهاري ليي بدن ۾ هي جان تمهاري ليي هم آئي يهان تمهاري ليي اٺين گي وهان تمهاري ليي. سبحان الله سبحان الله. صبا وو چلي ڪي باغ ڦلي ڪي دن هو ڀلي صبا وو چلي ڪي باغ ڦلي اور ڦول کلي صبا وو چلي ڪي باغ ڦلي ڦول کلي ڪي دن هو ڀلي ڦر. لواء الحمد جو جهنڊو پائي آقا جي ذات شفاعت عظميٰ جي جا عظميٰ جي لاء جڏهن هلندا، تڏهن سرڪار اعليٰ حضرت توهان اسان کي سبق ڏيندي چوي ٿي، اي مؤمن بندا! جڏهن ان جاء تي به اسان جي زبان کلي، تڏهن به محبوب مصطفيٰ جي لاء کلي. چي، شباب صبا وو چلي ڪي باغ ڦلي ڪي ڦول کلي، دن هون ڀلي، ڦر لوا ڪي تلي ثنا ۾ کلي، رضا ڪي زبان تمهاري ليي. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري. اونداهي اونداهه آهي. خاص مون مدرسي جو ڇا جي لاء چيو؟ ان جي چوڻ جو منهنجو مقصد اهو آ ته اچڻ وارو جيڪو قذاقي دور آ، اچڻ وارو وقت آ، ڏينهن ڏينهاڻي گهٽ، نت ڏينهاڻي سومرا. الله پناهه ۾ رکي اسان مول صاحب هينئر ڳالهيون ڪندي افسوس ڪيو ته خدا جي قدرت هر شيء گهٽندي پئي وڃي، وڌڻ جو ته ڪو سوال ئي ڪونهي ڪو. ها جنريشن خوب وڌي پئي، اها ڳالهه ڪونهي ته سڀ ڪو گهٽي پيو، نه پر منهنجا دوست انهي. انسانيت واري انس کي سڃاڻڻ جي لاء، پنهنجي پرائي جي شناخت ڪرڻ جي لاء هي جيڪي باطل فرقا اچن پيا يا جيڪي باطل سسٽم اچن پيا، الله پناهه ۾ رکي علم هوندو ته قياس آرائي ڪري سگهنداسون، علم هوندو ته سڃاڻ ڪري سگهنداسون، علم هوندو ته پاڻ پنهنجي پرائي جي شيء ناهي رکي سگهنداسون. او منهنجا دوست علم کان سوا انسان انڌو. اسان جي محبوب مرشد پاڳاري امام جي ذات بابرڪات تان قربان وڃان، جد امجد پير پاڳارا سيد محمد راشد رهبر روضي ڌڻي بادشاهه جي تون تاريخ ته پڙهي ڏس. ننڍڙا هيا سائين سيد محمد بقا شاهه شهيد پٽ ڌڻي بادشاهه رضي الله تعالٰي عنه سائين جن وڃي هڪڙي مدرسي ۾ محبوبن کي داخل ڪيا. سائين جن کي سائين جن چي. هي ته گهرانو مبارڪ ئي مبارڪ گهرانو آ. آل رسول جي ڪهڙي ڳالهه ڪجي، جنهن جي لاء سرڪار اعليٰ حضرت امام عظيم البرڪت امام احمد رضا خان فاضل بريلوي رحمت الرضوان فرمائن ٿا ته تيري نسل پاڪ مين هي بچه بچه نور ڪا، تو هي آئينه نور تيرا سب گهرانا نور. صبح طيبه مين هوئي بٽتا هي باڙا نور ڪا، صدقه ليني نور ڪا، آيا هي تارا نور ڪا، مين گدا تون بادشاهه ڀر the پيالا نور ڪا، نور دن دنيا تيرا the the ڊال صدقه نور ڪا. او منهنجا دوست ان گهراڻي جي ڇا ڳالهه ڪجي. والسلام زينت عرش معليٰ الصلوة والسلام بت شڪن آيا يا ڪه ڪي سر ڪي بل بل بت گر پڙي جھوم ڪر ڪهتا ٿا ڪعبه الصلوة والسلام. رب هب لي امتي ڪهتي هوئي پيدا هوئي حق ني فرمايا ڪه بخشا الصلوة والسلام مين وو سني هون جميل قادري مرني ڪي بعد ميرا لاسا ڀي ڪهي گا ميرا لاسا ڀي ڪهي گا الصلوة والسلام اي شهنشاه مدينه الصلوة والسلام زينت عرش معليٰ الصلوة والسلام وما اليڪ. الحمدلله وڏا اسان جا فاضل آهن سائين جن بادشاهه توهان کي خطاب ٻڌائيندا مان توهان جي آڏو اڄ نه پير سي سردار پاڳاري امام جو شان بيان ڪندس نه آقا محبوب مديني جي تاجدار صلي الله عليه وسلم جي ذات جي مدح خواني.